السلام علیکم ناظرین، مرچی ما کسنا کہ شوے خدمت آیا شعر تا وزی ہما دیری یاد داشتے قصہ انگت نی بنگلہ استاں، ماڑی مزائیں استاں۔ اے کسنا کہ بلوچی من ہے، ہما کہ ما اسٹوڈنٹ طالب علمی دورا ما ایشاں لفا مزائیں وقتے گزارتگا۔ گڈا ہما وقتاں مزائیں اوتاکاں تا عمرہ وڈیرا پیریں من معتبر نشتاں۔ گڈا چک سنیا، گڑا ما اکثر گرمی چھٹیاں، گڑا انگے من نان کاتکوں، گڑا وتی گرمی چھٹیاں کار کتیں، ہوم ورک کا۔ بڑے یعنی اے ہما وقتانی کتاب ہے، ما اسٹوڈنٹ زمانہ پڑھتگا، جان ملٹن ہے، دی پیراڈائز لاسٹ۔ گڑا ما کاتکو انگے من ہڑیاں شاں، اے منجگ دیشی جدی ہیں، ماشاءاللہ شارا میں کیمرہ مین دستی سی کہ تاں طریقہ چکا۔ اے باز، مثلا کہ نرم ہے اور کسنا کہ آرام دہ من ہے۔ گڑا ایشی یعنی جدت مزید ہمے ارتش کہ یا وقت ایشی دامنا کلی ٹنگ دی بس۔ نی گڑا مرچی کلی ما چن ہے، واٹر کولر ہے رے۔ باقی ما کسنا کہ وہی زمانہ ما طالب علمی گیرا گئے۔ گڑا ما کتاب کرتاں، ما پڑھتوں، انگے ہنداں۔ روشاد ما ہمیدا ہوتا کیتوں، گڑا the home work وغیرہ کھوتے۔ گڑا دومی شے نیستا ما وقتاں۔ ہمیں کسائیں، کسائیں، کسائیں معلومات، کسائیں دومی شے۔ نی کسنا کہ گڑا پڑھگا رندا واند کہ بیتنو، گڑا منا گیریں کہ مئے علاقہ دومی شے نیست، موبائل، دومی فون وغیرہ، گڑا ریڈیو ہے کسنے مزائیں یا چرچا یا۔ گڑا منا گیریں، گڑا 1986 87 یا بی بی سی گوں ما کنیکٹ بیتو، خط کتابت وغیرہ شروع کرتا، گڑا بی بی سی ورلڈ سروس والا گوں ما تعلقات وغیرہ شروع کرتا، گڑا ایشاں یک میگزین میں واسطہ دیم دفعہ منا گیریں ہما وقتا۔ گڑا ہمائی لفا ایڈورٹائزمنٹ اتکا، سونی آئی سی ایف ریڈیو نی۔ ہما باز مہنگا یہ بھی تقریباً 10,000 آئی تو 12,000 تک نی اللہ چکرا دینگا انشاءاللہ۔ گڑا ہما تو ما ایفورڈ کنو تا، گڑا اے ریڈیو چک ما معلومات ہے مزائیں چی، سمجھنگا کہ ضرورت ہے۔ گڑا اے ملوٹا ہیں تگا ریڈیو میں کیمرہ ماشاءاللہ سی انگلینڈ آ جا۔ گڑا ہما ڈیرہ بگٹی بینکا میں گا نیا سکرا بینکا ما سوچی ہے۔ انشاءاللہ اے 70 پاؤنڈ اسٹرلنگ شی قیمت، ہم 70 پاؤنڈ ہما وقتا 35 روپیہ پاکستانی مٹن جگہ۔ ہمیں حساب شوا آسانی کرن کنے۔ گڑا ما یار انت پیکٹ ریڈیو ہے، گڑا انگلینڈ میڈ ہے۔ گڑا ما ہما وقتا اے وجہ اشی چکا معلومات خبر گتن تے۔ نیندے وقتا میں گڑا ایرے، لیکن نہیں، ریڈیو ہما شے بالکل ختم بھی تو شدا۔ ایک ریڈیو آ ودی اردو چینل پتنگا، لیکن انگریزی پروگرام داں کو دستاں بی بی سی ہے، ہمائی ہمائی دا سر۔ اے وقت دے 6 بجہ 5 منٹ بھی پاکستانی وقت مطابق نیوز آور جزگنی بی بی سی ہے۔ خبر باز اسی تے ایریل کشا ضرورت چنیا، اے نمونہ چکا ما ایر کو گڑا فریکوئنٹ ایڈ سیلا گڑا ما چلائیں۔ خبر وغیرہ گتن تے، گڑا ما چلائیں تا۔ او گڑا ہمیں طریقہ چکا دنیاوی حالات ار باخو نیت مرسی انٹرنیٹ ہیں، فیس بک ہیں، منٹ منٹ خبر ہیں، منٹ، ہر شے است چلگیں، ہما ساتھ ساتھ دیا۔ گڑا اینی میں ہما ماضی ہے، من ہڑی ہے۔ ما کیمرہ مین گوشاں کہ سرجانی مختلف نظاراں کنے کوئی اے دیری ہیں، یک میں قصہ مارا یاد ہے، ما چلو میاں مرسی ہمشی چکا ویلاگے وغیرہ پر کنو، سارا سنگتاں دسوں کہ دومی کسنا کہ میں گڑا معلومات چنیاں کہ تی شاید ما باز دستنگا مختلف ہیں۔ او اے بنواں کسنا کہ ہمیں نی کرپاس فصل بائیں تی ہیں مرشال دستی کہ ہمشی رکھ والی بستا ما راہ کا جدا۔ گڑا ما دے وقت یا وقت ور رکھ نا، ما وقت ما مدن سن سن چکا تو ما دے رکھ نا، ما من ہنی انشاءاللہ او تک بھی مار مزائنا جواب دا۔ لیکن اے من ہڑی اک نی مرشیات کو نشتنگا، تے من کافی مثلا کہ گدا تشک گشتی سے من گدیلا ڈولا بالکل نرم ہے۔ سانجائی ہے، اشی لذت ہے۔ بس مانی ہمیں یک محسوس کروں، ہمیں یا شوارا سنگتاں ڈسوں۔ او نی دیرواری کس نہ کہ من ڈس نے، حال وال دا کہ چھڑیا، من اظہار کو کہ، او دراصل اصلی لذت ہمیں نی کہ مردم بے اشی چکر نندی، گڑا وا انجوائے کنت، مزہ گتی۔ گڑا مرشی ہمیں ویلاگ چلو میاں ما واسطہ فیس بک چکا سے واسطہ ٹائم انشاءاللہ ڈسوں۔ او نی شکل گندے ویتی۔ او ہمیشہ استا، ہمیشہ ما پیش کنوں، آئندہ انشاءاللہ نوکیں ویڈیو پجیا، اے وقت آرشا اجازت لوٹوں۔